يار شربت شاپري ملي ئي ڪونه ٿو الائي ڪٿي آهي يار. هاڻي ته بارش هلي ٿي هاڻي هن کي گهر هجڻ کپي. اڄ گهٽي جي بيٺا آهيون در تي جيئن ئي آيو گريبان ڪڍي بيهي رهنداسين مڇون جي. ٺيڪ آ گهٽ نه ڪجانء متان گهٽ ڪيو نه نه گهٽ ئي ڪاٿي ڪندومانس. ٺيڪ آ. اچڻ وارو آ. او شربت شاپري هتي بيهه هيڏو جي بيهه سڌو جي. هتي بيهه. اسان تنهنجي ڪري تنهنجي در تي بيٺا آهيون. پنجون سال ٿي 5000 جي قرض ڏي. پنجون سال ته 5000 ڇا تڪڙ ٿي آ. او پاڳل پنجون سال 5000 آهن نه. ها. ڏينداسين. ڪوڙا ناهيون چيڙا آهيون. لکجل ڪتاب ۾. لکيو آ کوڙ دفعا لکيو آ اڄ پر پئسا وٺي گلسن پوء هلنداسين. پنجون سال 5000 اٿس ته ڏسي ته هاڻي هن جي اٻاڙي يار وڏي ڳالهه آ. شربت اڄ توکي پئسا ڏيوڻا پوندا. بابا ڏيڻ جي ڳالهه نه آهي هاڻي برسات نٿو ٿئي. تڏهن ته آيو هاڻي برسات نٿو ٿئي گهر ڪاسي نه چاڙهيون بک تي ويٺا آهن گهر وارا. ته مان پئسن تي ويٺو آهيان چوان ٿو ڀاء لکي ڇڏ لکي ڇڏ. هاڻي مون سان ڳالهاء چپ ڪري بيهه باقي اهو ٻڌاء ڀلا تون اسان کي نٿو نه پئسا ڏي توکي شيء ڇا ٿو توکي ڪو فائدو ملي ٿو. چوان ٿو ته ڏيندومانء ڪوڙا ناهيون چيڙا آهيون مان چوان ٿا ڪوڙا ناهيون چيڙا آهيون. لکي ڇڏ ڪتاب ۾. اسان جي منهن ۾ ڌوڙ پئي آ تون سچو آن تون ڪوڙو نه آهين اڃا ڪوڙو ڪونهي وڄائي ڇڏيو ٿي يار. پنج سال گذري ويا آهن توکي ڳولي ڳولي ٿڪي پياسين وري ملين ئي ڪونه ٿو. هي ته الله جي مهرباني آ بارش هلي ملي اسان تو ملين اچي نه تون تو ڪاٿي ڪڏهن تنگواني ڪڏهن ڪنڊڪوٽ ڪڏهن سکر ڪڏهن لاڙڪاڻي هڪ جڳهه اٿي سائين. بابا هاڻي ڳالهه ٻڌ ڪجهه پئسا ڏي. ها ڏي ڏي هٿ هڻ هٿ هڻ. هاڻي ڳالهه ٻڌ ها. هتي جيڪو ڏسين مان رپيو به گنج آ. مان ائين چوان ٿو، ٻڌ ٻڌ مان ائين چوان ٿو. ٿورو مان ڏسان. سائين ڏسو تان گيدڙ کي تارا گيدڙ گيدڙ وڌ نه. يار وٺ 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 ڳالهه ٻڌ. بي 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 ته گل ڳالهه ٻڌ. ڇوڪرا روئيندا آهن ٻه ٽي پئسا. ڇوڪرا روئيندا آهن ها ڀا ناراض نه ٿي. باجا بٽرا جيڪي روئين ٿا پئسا ڏيندي باقي اسان جا ويچارا جيڪي روئين ٿا انهن کي ڪير ڏيندو. چوان ته يار مان ڪوڙا نه آهيون چيڙا آهيون. هاڻي مان تازي اهڙي ڪندومانء پوري پاڪستان پوري سنڌ ڏيندس هاڻي وٺي اچ گل قرض گلي گلي هيڏي بي نه ڏيندي قرض گلي وٺ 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 گل نه ڏيندي پئسا ڏيندي پئسا ڏيندومانء چوان ٿو ڪڏهن ڏيندي ڏيندومانء هاڻي ڏيندومانء. ان جي ڪري مان به پئسا ڏي پئسا ڏيندي رهي بابا هل مٿي گليس مٿي گليس ٻڌو نه سائين ٻڌو ته سائين نه جي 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 تو ٻڌاء ٻڌ بابا هاڻي ڳالهه ٻڌ ڪڏهن ڏيندي پئسا ڪڏهن ڏيندي اڳي ڪنهن کان وڌا ٿو وڃي ڪيئن نه وتو تون اسان کي ڏي ڪون ٿو ويهون سال آ ها هاڻي ڳالهه ٻڌ ٿورو ٻڌ جي جي ٻڌ جيڪي تون پئسا ڏنا هن ها مني ڳالهه مان انهي مان رپئي جو فائدو نه ورتو هاڻي مان انهي ڪري نه ٿو ڏيان هاڻي ڳالهه سچي ٻڌ اهي ڪئين ڪانه ٻڌاء ته سهي اڙي اهو ته چوان ٿو بابا ڪوڙا نه آهيون چيڙا آهيون اهي گهڻن جا پئسا آهن اسان ڏي هي ايندو آ هو ايندو آ هو ايندو آ اسان ڏي آهن جام پئسا ادا هاڻي ڇڏي ڪراڙو ماڻهو ها هرو ڀري نه ڳچي ۾ اڌ ڪڍي ها هل هل اٿ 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 اڙي اوڙي مڙس.